ماشاءالله سبحان الله. هي هيو حافظ عبدالغني کوسو صاحب جنهن اوهان کي سهڻي انداز ۾ نعت شريف ٻڌائي. هينئر آئون خطاب دل نواز جي لاء عرض ڪندم جگر گوشه حضرت سلطان العارفين پير طريقت رهبر شريعت حضرت قبله پير سائين خالد سلطان القادري دربار عاليه سلطان باهو جهنگ وارن کي پاڻ اچن پنهنجي خطاب سان اسان ۽ توهان جي دلين کي مستفيض فرمائن. سائين جي اچڻ کان پهريان نعرو نعري تڪبير سڀئي هٿ مٿي ڪرجو نعري تڪبير نعري رسالت نعري رسالت نعري حيدري نعري پير نعري پير. الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الانبياء والمرسلين اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اقرا اقرا باسم ربك الذي خلق صدق الله مولانا العظيم علم باجھ ڪري فقيري ڪافر مري ديوانا هو. حمد و صلات کان بعد واجب الاحترام پير طريقت رهبر شريعت منبع رشد و هدايت حضرت علامه مفتي پير سيد غلام رضواني شاهه جيلاني دامت برڪات العاليه جن کي جنھن جي صدارت ۾ هي محفل پاڪ منعقد پذير آهي ۽ حضرت غوث الوريٰ پيراڻي پير دستگير محبوب سبحاني قنديل نوراني شهباز لامڪاني حضرت شيخ سيدنا عبدالقادر جيلاني جي شهزادگان مان پير طريقت رهبر شريعت حضرت پير سيد محمد عاصم علي شاهه صاحب جيلاني حضرت پير طريقت سيد محمد عادل علي شاهه صاحب جيلاني ۽ شير اهل سنت حضرت علامه مفتي عبدالرحيم سڪندري رحمة الله تعالٰي عليه جي فرزند ارجمند و جانشين حضرت علامه ڊاڪٽر حق نبي صاحب سڪندري دامت برڪاتم العاليه ۽ تمام علماء ڪرام مشائخ عظام ۽ هن محفل جي روح روان حضرت علامه مفتي محمد شفيع قادري صاحب ۽ مانجا پيارا دوستو عزيز ڀائرو اسلامي روحاني ڀائرو السلام عليڪم ورحمة الله وبرڪاته حقيقت هي آ ته اڄ توهان کي اور اسان کي آيل انهن عظيم هستين جو خطاب دلپذير سماعت ڪرڻو آهي ۽ ماکي ڏاڍي ياد اچي پئي هاڻي حضرت علامه مولانا حافظ علي اڪبر صاحب قاسمي رحمة الله عليه جي ۽ جيئن حافظ عبدالغني صاحب جيڪو هاڻي آقا پاڪ صلي الله عليه وسلم جي ثنا ۾ بيان فرمائي اهو زياده تر حضرت علامه حافظ علي اڪبر صاحب بيان ڪندا ها ۽ انهن جو الله پاڪ روحاني سايو قائم و دائم فرمائي اور انهن کي جنت ۾ اعليٰ مقام عطا فرمائي. پيارا دوستو زياده وقت نه وٺڻو آ مان پهلي توهان کي عرض ڪيو ڪي اسان کي اهڙي عظيم علماء جو خطاب ٻڌي ڪري پنهنجي دلن کي باغ باغ ڪرڻو آهي. جيڪو سڀ کان وڏي حقيقت آ اهو آهي علم. جنهن کي علم ناهي اهو ڪجهه به ناهي. رب العالمين تمام انبياء کي پنهنجي خاص علوم کان نوازيو، صحيفا ۽ ڪتابان نازل فرمايائون ۽ جڏهن اسان جي مدني منٺار جي واري آئي ته جڏهن جبرئيل آيو ته سڀ کان جيڪو پهريون ميسيج هيو، پيغام هيو، اهو هيو اقرا، اقرا، پڙھ، پڙھ، پڙھ. انهي جو مقصد ڇا آهي؟ اقرا باسم ربک الذي خلق. انهي رب جي ذات مقدس کان پڙهه جنهن پوري ڪائنات کي خلقيو آهي، پيدا فرمايو آهي. ۽ تعليم هڪ اهڙي نعمت آهي، اهڙو زيور آهي جيڪو ڪمزور کي شاهزور بڻائيندو آهي ۽ ڪمتر کي بالاتر بڻائيندو آهي ۽ علم جي ذريعي سان انسان دنيا جي تمام نعمتن کي حاصل ڪري سگهي ٿو. ۽ الله تي جي ڪامل ولي حضرت سلطان العارفين برهان الواصلين قدوة السالڪين زبدة العاشقين حضرت سخي سلطان باهو به فرمايو آهي ڪه علم ٻاجهه ڪري فقيري ڪافر مري ديوانا. اگر ڪوئي فقير آ فقيري دعوو ڪري ٿو اور علم ناهي. علم کان بغير فقر جو دعوو ڪري ٿو، هو پاڳل پڻ ۾ هوندو، ديوانو هوندو، ڪافر هوندو، ليڪن هو فقير يا ولي نه هوندو. فقير اور ولي اهو ٿيندو جنهن کي الله پاڪ پهلي علم سان نوازي ۽ جڏهن علم شريعت حاصل ڪري ٿو پوء علم طريقت ڏي وڃي ٿو، پوء الله تبارڪ و تعالي مهرباني فرمائي ان کي علم معرفت عطا فرمائي ٿو ڇڏي. اڄ توهان اسان سڀ انهي مدرسي جو بنياد جيڪو حضرت علامه مفتي نصر صاحب نصر الله صاحب رحمة الله عليه رکي اڄ اهو باغ ٿي چڪو آهي ۽ مانجو خيال آ ڪي سنڌ ۾ شايد ڪوئي شهر هوندو جنهن ۾ انهي مدرسي جو شاگرد نه هجي. انهي مدرسي جو تعليم جو نظام مفتي نصر الله صاحب رحمة الله عليه جو شروع ڪيو ۽ انهن جي فرزندن انهي باغ جي آبياري ڪئي ۽ اڄ الحمدلله هي وڏو باغ آهي ۽ هن جو ڦل پورو علائقو کائي ٿو ۽ هن شڪارپور جي مٿان جيڪو الله جو وڏو احسان ٿيو آهي انهي ديني مدرسي جي وجه کان الله جي فضل سان الله توهان جي اور اسان جي عاشقن جي ايمان کي محفوظ فرمايو آهي. مدارس هڪ اهڙي بنياد آهن جنهن کي جنهن پڪڙيو آهي اهو هميشه تا بقا حاصل ڪري ويو آهي جنهن انهي کي ڇڏيو آهي اهو فنا ٿي ويو آهي. مدارس ۾ کي آباد ڪرڻ، مدارس کي چندا ڏيڻ، مدارس جي خدمت ڪرڻ ۽ مدارس ۾ مدد ڪرڻ مان سمجهان ٿو ته مدرسي جي مٿان توهان جو احسان ناهي، پنهنجي نسلن جي مٿان ۽ پنهنجي ذات جي مٿان توهان احسان آهي. اگر هتي مدرسو نه هجي ها اڄ توهان جي جنازي کي پڙهائڻ جي لاء گستاخ اچن ها. اڄ هي مدرسو نه هجي ها توهان جو نڪاح پڙهائڻ جي لاء گستاخ اچن ها. اڄ هي مدرسو نه هجي ها انهن مقدس علماء اور مشائخ جي زيارت توهان کي نصيب نه هجي ها ۽ توهان گستاخن جي ٽولي ۾ بيٺا هجو ها. اڄ اگر عاشق رسول ٿي ڪري انهي پنڊال ۾ حاضر ٿيا هو ته منهنجو خيال آهي ته انهي مدرسي جو وڏو ڪنٽريبيوشن آهي. الله تبارڪ و تعالي توهان کي اسان کي توفيق ڏي. مان آخري گذارش ڪيان ٿو اسان اهل سنت جي اندر سڀ کان وڏو فقدان هي آ اگر اسان اعلان ڪري ڇڏون فلاڻي جڳهه تي اسان فلاڻو پروگرام ڪيون ٿا اسان جي مدد ڪيو ته ماڻهو بڙهي چڙهي خدمت ڪندا اور اگر اسان چئون ته ادا مدرسي جي لاء اسان کي سو روپيو ڏيو مهرباني ڪري مدد ڪيو ته پوء چوندا هاء الله ڪونهي بس 10 روپيا اٿئو قبول ڪيو اهي به الله قبول ڪري. باقي هي توجه ناهي ته اسان مدرسي جي خدمت ڪيون. زڪوات ڏيڻ جي لاء اسان کي اهو خيال نه ايندو آهي اهل سنت کي ته اسان زڪوات ڪڍي آهي ته سڀ کان پهرين اسان مدرسي پڄايون تاڪه مدرسي ۾ جڏهن زڪوات پهچندي ته توهان جون اچڻ واريون نسلان به عاشق رسول ٿينديون. ڪئي علاقن ۾ ويا هون مان ته پوري دنيا ڦريو آهيان. جنهن علاقي ۾ مان ڏٺو آهي پهلي عاشق هيا اگر مدرسا ناهن انهن کي مان ڏٺو گستاخن ۾ هليا ويا مختلف تنظيمن ۾ هليا ويا اگر توهان کي پنهنجي مستقبل کي بچائڻو آهي ان مدرسي جي خدمت ڪيو مدرسي کي آباد ڪيو الله تعالي توهان کي عزت اور آبرو عطا فرمائي. جيترا فقراء گذريا آهن، الله وارا گذريا آهن، انهن دين جي خدمت به ڪئي آهي، انهن ڪتب به لکيون آهن، انهن جي ڪتابان اڄ اسان جي لاء مشعل راهه آهن. الله تعاليٰ پنهنجي حبيب جي صدقي مان جو چوڻ اوهان جو ٻڌڻ پنهنجي پاڪ بارگاهه ۾ قبول و منظور فرمائي. مان پنجاب ۾ هيم ۽ درگاهه حضرت سخي سلطان باهو کان ظهر جي نماز پڙهي ڪري. مان نڪتو هيم صرف اور صرف ان پروگرام جي ڪري ته مفتي صاحب ڪافي ٽائيم پهلي مان کي حڪم لاٿو هيو ۽ مان چيو ڪجهه به ٿئي مان زندگي آهي ساهه ۾ ساهه آهي ته سائين جن جي پروگرام ۾ حاضر ٿي ڪري ۽ پنهنجي محبت جو پيغام توهان تڪ پهچائيندم ۽ مانجي خوش بختي آهي ته پيران پير دستگير.